تو جو نور نظر سن آثر بسر سوئی سید بشر سرور سربراں او نبی جی امان او مٹھل جی امان جو سیدہ نام تے لکھ لکھ سلام کرم اللہ غلام خاک در جی چما او نبی جی امان او نبی جی امان مادر مصطفیٰ ام خیر الورا جان صدق و صفا صدقے تو تا جہاں او نبی جی امان سیدہ آمنہ سبحان اللہ تو جو لختے جگر پہ کرے نور وا نور مشہور وا بالیقین مومنہ او نبی جی امان سیدہ آمنہ ہائے